بفيديو جديد وأحسن من اللي قبله إن شاء الله. يعني الفيديو عن يوتيوبر مرة انشهر، شو اسمه، بس بعطيكم رأيي عنه. يعني لا تعصبون، أكيد راح تهجمون، بس أنا أقول لكم أعطيكم رأيي عنه بس. فأحس إنه تغير وصار للأسوأ وصار مستغل. لو تبي تعرفون هاليوتيوبر كملوا مقطع وراح تعرفون. حرفيا شايق صاير مستغل مستغل، مو محتوى زي أول، يعني عن روبلوكس وكذا ونصائح. يعني أول محتوى كان أحلى الصراحة، أنا كنت أتابعه من ثاني مقطع أتوقع له. بعدين أحس من يوم ما صار ينشهر حرفيا يشتري متابعين، يقول لهم اللي يحط كل شيء أعطيه روب. نفترض انك معك 0 روبوكس، طيب اذا سويت like راح تاخذ 10 روبوكس، واذا سويت اشتراك راح تاخذ 20 روبوكس، واذا سويت like واشتراك مع بعض راح تاخذ 50 روبوكس، واذا سويت كل شيء راح تاخذ 100 روبوكس. واكتبوا في التعليقات كم معاكم الحين روبوكس. اللي يحط like يعطيه روب، ترى خلاص محتواك صار له ما له طعم. يعني حرفيا يشتري، قاعد يشتري متابعين، الناس تشترك بس عشان يعطين، يعني الناس ترى تشترك بقناته مصلحة، ولا محتوى صار ميت وش اسمه، ونادرا تلقينا منزل مقطع طبيعي، مستحيل يكون مقطع طبيعي عنده بدون ما يقول like واشتراك، مستحيل. أكره ذي النوعيات، ذول النوعيات مستغلة والله ما دانيهم. وأصلا أحيانا يكون يعجبني المحتوى حقهم بس ما اشترك ليه، بس كذا عشان يقول حط like واشتراك. ما أحب ذا الشيء، إيه ما أحب ذا الشيء. بس اللي يقهرني بهم أكثر إنه مستغلين. يعني مثلا واحد من متابعينا دخل معاها الماب، يقول له بعطيك هدية وكذا مثلا، وهو كان بس عشان ضيافة، يعني مدري كيف أقول لكم، كرم بس مو ناوي يعطيه، لأن هذا الشيء عنده وهو الشيء الوحيد اللي عنده. هم يوافقون طبعا، ما هم غير مصلحتهم. يعني وحدة قالت لك أبغى هدية، قصدي شو اسمه بعطيك هدية، ارفض، يقول لا عادي يا عمري خليها لك كذا، لأنها تسوي هذا كرم، فهمتوا؟ تستحي ما تعطيك، فعشان كذا وهم ياخذون منهم أسلحة ولا يعطون. وهذا عاد وشو يكون اللي متابعهم أصلا ما معاه شيء، ما معاه يمكن غير سلاح أخضر أو أزرق ويكون معطيه إياه. وأما اليوتيوبر ذا معه شو اسمه حق الهالوين وال sniper وسهم وكل شيء، ولا راضي يعطيهم. يعني ايش البخل، استغفر الله. بس أكره هذا السبب إنه صار مستغل، مو زي أول محتواه يجنن وكله عن روبلوكس ومابات حلوة وإنه سوى map جديد. أحس كذا صار ميت. شوفوا أنا لقيت أخوي، شوفوا أنا طلعت وجه أخوي، شو اسمه، حطوا like واشتراك عشان أعطيكم روب، تبون سلاح بMM2 اشتركوا. يا أخي خلاص والله العظيم عرفنا، يا رب اشتهر ترى بسبب ذا الشيء إنه مستغل حرفيا. بالأول شو اسمه اشتهر بسبة محتوى، بعدين الناس نص تركته، يعني ما صارت تتابعه، تلقون مشتركين بس ما يتابعونه، فهمتوا؟ زي كذا يضحك صح، زي كذا ما حد يشترك نادرا. جيب ticket، خلاص خلصت بروح. my God ما له داعي، بس مستغلين بزيادة. يعني حرفيا بس ما يعني المشتركين بقناتهم يكونون بس مشتركين عشان يعطونهم روب أو أسلحة بMM2، مستحيل تلقى مشترك طبيعي إلا يكون طفل مصدق.